السلام علیکم میری سوہݨی سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ اساں ڄلدے پئے ہیں عمان دے بارڈر تے، سپیشل افطاری دعوت ہے۔ ساݙے پیارے کزن مولوی محمد تنویر کنوں صاحب دی دعوت ہے۔ او اتھائیں کنے پیراشوٹ والی جاہ تے کم کریندن۔ عمان والا بارڈر بالکل نزدیک ہے اور اوندے بعد تہاکوں دبئی دا علاقہ، دبئی دا خوبصورت شہر حتا، حتے دی سیر کرویندے۔ انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ ٻہوں سارے دوست احباب ساݙے نال ہن۔ انشاءاللہ اڄ دی جیڑھی خوبصورت یادگار افطار پارٹی ہے، اے تہاکوں خوبصورت منظر ݙکھیندے ہیں۔ اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں پسند ہوسی، ویڈیو پوری ݙیکھسو اور ویڈیو انجوائے کرو۔ اساں شہر مدینے ویسوں، ݙکھے دل دا حال سݨیسوں۔ اتھاں نئیں نبھدی ہݨ ساݙی، اساں رو رو عرض کریسوں۔ اساں شہر مدینے ویسوں، ݙکھے دل دا حال سݨیسوں۔ اساں شہر مدینے ویسوں، ݙکھے دل دا حال سݨیسوں۔ جتھاں رب دا پاک حبیب اے، جتھاں عرش تے فرش قریب اے، جتھاں عرش تے فرش قریب اے، او عرش تے سیس نوا کے اساں سکھ دی سیجھ سہیسوں۔ اساں شہر مدینے ویسوں۔ حتا شہر کنے 2-3 کلومیٹر دے فاصلے تے اے ہے عمان the border, تساں ݙیکھ سڳدے وے۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ، ٻی ڳالھ کینی۔ اتھاں چیکنگ وغیرہ تھیندی ہے، بعد اچ کوئی وی بندہ دبئی کنے عمان ویندے یا عمان کنے بندہ دبئی آندے، ٹھیک ہے نا، وزٹ تے یا ویزے تے۔ ایویں چوری نہیں آ سڳدا، ریڈار سسٹم لڳا کھڑا ہوندے، ٻی ڳالھ کینی۔ ماشاءاللہ، ٻی ڳالھ کینی، تساں ݙیکھ سڳدے وے خوبصورت عمان the border, ٹھیک ہے۔ او ڄلدے پئے اساں ملیر تنویر کنوں صاحب دی دعوت تے افطار پارٹی کریندے ہیں، ٹھیک ہے۔ ملیر تنویر صاحب نال وی ملاقات کرویندے ہیں، انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ آؤ ملاقات کرویندے ہیں ملیر تنویر کنوں صاحب نال، آؤ۔ اساں شہر مدینے ویسوں، ݙکھے دل دا حال سݨیسوں۔ اتھاں نئیں نبھدی ہݨ ساݙی، اساں رو رو عرض کریسوں۔ اساں شہر مدینے ویسوں، ݙکھے دل دا حال سݨے۔ ٹھیک ہے۔ سنگت، اساں ایں ویلے موجود سے عمان دے بارڈر دے نال بالکل، ٹھیک ہے نا؟ اے اپݨا ملیر اتھیں کنے ہوندے، اتھیں کم کریندے، اللہ پاک ان کو سلامت رکھے۔ تے اڄ ملیر دی افطار پارٹی تے آئے ودے سے، دعوت ݙتے۔ کیویں ملیر؟ افطاری دی دعوت ݙتے سے ملیر۔ الحمدللہ۔ اتھیں کنے اڄ آئے ودے سے ملیر تو۔ اے ماشاءاللہ انہاں روم تے ٻی ڳالھ کینی، ٹھیک ہے، بٹ گپ لیندوں، ماحول ݙکھیندے، اوکے۔ بس سوتر کیا ڳولا پئے، ویلا دا بنا۔ کمبل ڳولا دے سمانے۔ سمدی؟ اچھا، گزرانی ٻال تے میں آں، تیکوں نندر گزرانی سوترا سا ستے کہیں سے ساری رات۔ اچھا۔ گزرانی اے سی ماحول ݙیکھو ماشاءاللہ۔ وݙی حیاتی۔ میں تو آخر جتنا لوکے میرے آ ڳئے۔ اینکوں روزہ لڳا ودے۔ روزہ لڳا نہیں دا؟